للفيفاج السنة فيفاج 2019 en tant que formateur au sein de l'atelier d'animation 2D 3D. J'étais avec des jeunes étudiants très passionnés, très motivés. surtout نحكي شوية على اللي معايا في الورشة في الاتولي. دونك قاعد نحاول نوري فيهم ونأثر فيهم في توسكي تقنيات التحريك ثنائي الابعاد ثلاثي الابعاد يعني انيماسيون 2D 3D donc qui est orienté à la fois للتلفزيون وللبرودكسيون AV audiovisuel. Donc j'ai essayé باش نستعملوا ونشوفوا ونعرفوا فكرة على les outils d'animation اللي هما des logiciels de création numérique tels que After Effects, tels que نحاولوا شوية نشوفوا 3ds Max معناها des astuces ou les bases نتاعو. لهنا عندي اتولي متاع ستوب موشن اللي هو الانيماسيون بابي المره هذه. التكنيك هذه هي دو كريي ان موفمون ا بارتير من دي زيليمون ايموبيل. بون لي بارتيسيبون ما جاوش برشا في الثلاثة ايام الاولين، جات جوست اون بارتيسيبونت. اليوم خلطوا جدد دونك بدينا في البراتيك اللي هو ان شاء الله غدوه نوصلوا نكملوا المونتاج ويخرج البرودوي فينال. Je me présente Madame Kmisha Rajaïa, رئيس جمعية تنشيط سينمائي للأطفال واليافعين قروان. Bon, الفيستيفال l'organisation يعطيهم الصحة surtout في les ateliers يعطيهم الصحة. Les ateliers très intéressants. L'équipe les formateurs تبارك الله عليهم الكل. أنا ملي كنت جون نحب المونتاج. نحس المونتاج ممكن الإخراج الثاني هو اللي يعطيك الفيلم. حتى المخرج ممكن ما ينجمش يفهم فيلمه وين باش يوصل قد المونتور. ليتاب هذه نتاع المونتاج نحب نتعلم نولي ملي انا صغيره نحب نتعلم المونتاج. وتبارك الله الفورماتور سيف انتر بارونتيز تبارك الله عليه. أنيس مكنون 3D VFX artiste متخرج من بوزار نابل en 2006. شاركت في الفيفاج en 2006. هذه ثاني مرة نرجع مع إليت نابل autant que formateur في les effets spéciaux. l'atelier متاعي هو عبارة على des exercices d'application و دي behind the scene معناها نشوفوا الكواليس متاع الأفلام في هوليوود ولي تكنولوجيا هذوما كيفاش نجموا نعملوا بهم دي زيفي سبيسيو. بليزيور لوجيسيال استعملناهم في الاتولي تيل كو 3ds Max, After Effects, بوجو, Phoenix FD. نورمالمون الاتولي يتطلب دي بون باز في 3D مي احنا سولون لي كاباسيتي نتاع لي ستوديون حاولنا نعملوا حاجه تجمع الناس الكل ويخرجوا بالفايده بعد 3 ولا 4 جور. Personnellement, je suis très satisfait بالريزولتا نتاع لي ستوديون وبالسيسيون هذه نتاع الفيفاج، وان شاء الله لا بروشين فوا تبدا خير وتبدا النتائج احسن. Delia Juini, j'encadre l'atelier décor et accessoires et Naomalim Mejdi. Nous sommes toutes les deux des professionnels dans le domaine cinématographique et audiovisuel, fait département bien sûr décor et accessoires. L'atelier il est basé à من الاول حطيناهم dans le contexte كيفاش معناها عرفنا مع les métiers de l'audiovisuel, département précisément on a des départements décor et accessoires. معناها chef décorateur شي يعمل, l'accessoiriste شي يعمل, l'ensemblier زاد كيف شي يعمل كل شيء. après معناها حبينا
نحيروا فيهم le côté créatif et innovateur. معناها عملنا un exercice de volume et de forme معناها de structure. اختاروا une émission comme référence, طلعوا بها des volumes بالغري et tout ça. معناها مسوا بيديهم. حاولنا في الاخر زادا يعملوا leur propre décor معناها. Ils essayent de composer ou ils chauffent leur cadre ou ils créent un décor réel. Je suis enseignant à l'Institut supérieur de musique de Sousse et je dirige le département musique et nouvelles technologies qui forme principalement des techniciens de son. Pour le festival Le Fifiège, l'Institut accueille la deuxième session à l'Institut. J'ai animé l'atelier son. Pour cet atelier, on a commencé par des données théoriques en acoustique, en audio numérique. Et après, on a essayé de monter quelques projets de prise de son, mixage, du son en post-production et le mastering. Pour l'ambiance générale de festival et notamment pour les ateliers, pour l'Institut, ça crée une certaine motivation. Pour mes étudiants, ça ouvre quelques perspectives pour l'image, la caméra et des choses qu'on ne fait pas malheureusement à l'Institut. عبد المجيد عباسي étudiant بإيليك نابل deuxième année BTS audiovisuel. Bon أنا نقرأ spécialité بريسون ومعناها دخلت الدومين الاوديوفيزيوال باش مش معناها كسبيسياليتي مختار اني نخدم صون مي جو ايفولوي في تو لي تكنيك نتاع في تو سكي ايماج تو سكي مونتاج وسمعت بحكايه الفيفاج وهذه معناها ما بروميير اكسبيريونس بالنسبه لي انا وشجعوني اكثر شيء معناها لي بروفيسور نتاعي اني نجي واني نكون لهنا واخترت اني نكون في الكوفرتير ميدياتيك خاطر معناها الكوفرتير بالرسمي تخليني معناها جتوش الحاجات الكل معناها نجم نخدم في الصون نجم نخدم في الايماج نجم نزيد نقوي لي تكنيك نتاعي سورتو في الكادراج في توسكي الحاجات هذوما سورتو الفيفاج لهنا اكثر حاجه يمكن خلتني بالرسمي نفرح اني نكون موجود لهنا الكونتاكت اللي باش يعرفني اكثر معناها عباد دي زيتيديون دي فورماتور اللي باش يعاونوني معناها في الحكايه هذه.